ویور، اڄ اساں ڄلدے پئے ہیں میچ تے، کرکٹ دے میچ تے، تے ولا ڄل تے تہاکوں ݙکھیندے ہیں۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں ہاں محمد زبیر تے تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل زبیر are Y. Viewer, اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو تے اڄ دی ویڈیو شروع کریندے ہیں مزیدار۔ تے ویور، ویڈیو دے نال نال رہوݨا ہے، اساں ڄلدے پئے ہیں، رستے دا ماحول وی تہاکوں ݙکھیندے ہیں۔ ویور، ہݨ اساں ویندے پئے ہیں اݙائیں میچ تے، تہاکوں رستے دا ماحول ݙکھیندے ہیں، کرکٹ دا میچ۔ ماشاءاللہ، بارش ہوئی ہے، ماحول بہت ٹائٹ۔ ویور، اڳلے ݙینہہ چاہ دا رشتہ آئے تے اونکوں اڳ لڳ ڳئی ہے تے بھا لڳ ڳئی ہے، او پچھوں لکڑیاں چاتی ودا، اونکوں بھا لڳ ڳئی ہے۔ تے ویور، بھا لڳ ڳئی ہے تے جیڑھا او موٹر سائیکل سارا سڑ ڳئے تے باقی او بندہ ہی بند۔ او وی۔ ویور، اساں آ ڳئے ہیں میچ تے، تساکوں میچ ݙکھیندے ہیں، تساں نال رہوݨا ہے۔ تے ݙو خاندانی ٹیم ہے تے ہک ملاݨے دی تے ہک ملکیں دی، تے او تساکوں میچ ݙکھیندے ہیں۔ 20 سال توں کھیݙدے ہوندے نے ساݙے وݙے میچ۔ اے ہے ملکیں دا کپتان۔ اے کنوں انٹرویو گھندے ہیں۔ اے کنوں انٹرویو گھندے ہیں۔ جی ہاں سئیں، میں ملکیں دا کپتان ہاں۔ تقریباً اساݙی خاندان توں تقریباً 20 سال دی کرکٹ جدوجہد تھیندی ہوندی ہے۔ تے تقریباً 20 سال توں اساں کھیݙدے ہوندے سے۔ ماہر برادری تے ملک برادری دا کرکٹ ہے۔ اے ٻچہ اڄ تساں لوگیں کوں، اے دنیا کوں ݙکھلاوݨ چاہندے بھئی کرکٹ ݙو قومیں نظر ایندے وچ کرکٹ کھیݙی ویندی ہے، محبت خلوص نال کھیݙی ویندی ہے۔ اے زبیر اے آر وائی چینل کوں جتنا تھی سڳے سئیں تساں سبسکرائب کرݨا ہے تے جیڑھا نا فالو کرݨا ہے تے کمنٹس کرݨا ہے۔ اے ٻچہ بہت ہی محنت کریندا پئے، تقریباً 20 سال دی جدوجہد دی ساری محنت ہے۔ اے تہاکوں ہݨ کھلاڑیاں نال تقریباً ملاقات کرویسے یا ویڈیو ݙکھلیسے۔ ہݨ وی تقریباً میچ موجود ہے، تساں او میچ وی ݙیکھ سڳدو۔ ماہر برادری کم از کم ٹارگٹ ساکوں ݙتی کھڑے 85 دا، او ہݨ ملک برادری اپ کریندی ہے یا نہیں کریندی، او انہاں دا میچ ݙیکھ۔ ٹھیک ہے، او کپتان نال ویڈیو بݨوا، جیڑھے جیڑھے ہن پئے ٻیٹھے، چوڑے بڑے ٻیٹھے ہن، انہاں دی ویڈیو بݨا ݙیکھن، جیڑھے جیڑھے ٻیٹھے ہن۔ ویور، اے میچ، ساکوں میچ ݙیکھݨا ہے۔ اے پہلی بال تے چھکا۔ ایہا گیم ہے، یقین من کرکٹ کجھ ہی کوئی نہیں رکھیا کرکٹ وچ۔ اے ہݨ ݙوجھی بال۔ اے مس تھی ڳئی بال۔ ذرا رزلٹ کم ہے، دھپ۔ ویور، تھوڑا رزلٹ کم ہے، دھپ ہے تاں۔ بلے، بلے، بلے یار۔ چل، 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 چوکا یار، تیرا چوکا، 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 لے آوے، چل۔ چوکا، ٹھیک ہے؟ اے چار تھی ڳئے، چوکا ہے۔ ویور، میں تساکوں آکھیا ہم جو کتنے دے سکور مارن، ایہو ڄل تے انٹرویو گھندے ہیں۔ تے ویڈیو دے نال نال رہوݨا ہے۔ تے او کھڑن حالی پاݨی پیندے کھڑن، ڄل تے انہاں کولوں انٹرویو گھندے ہیں۔ ویور، اساں انٹرویو گھندے پئے ہیں، تساں سݨنا ہے۔ السلام علیکم دوستو، جیسا کہ آپ آج دیکھ رہے ہیں کہ بوہڑ کرکٹ کلب اور مہر کرکٹ کلب کے درمیان پہلا میچ بوہڑ کرکٹ کلب نے جو سا ہمارے ساتھ کھیلا، تقریباً ہم نے 82 کا ٹارگٹ دیا ان کو، انہوں نے جو وہ چیس کیا۔ اور دوسرے میچ پہ ہم نے الحمدللہ بہت محنت کی، ان کو 152 کا ٹارگٹ دیا اور ان کو شکست یعنی کہ ہم نے لی ان سے، اور الحمدللہ ہم ان سے میچ اچھے نمبروں سے جیت گئے ہیں۔ اب ہمارے دوست محمد الطاف حسین ہیں جو کہ آپ کو بتائیں گے اپنی ٹیم کے بارے میں۔ السلام علیکم دوستو، بالکل یہ درست ہے، یہ مولانا کرکٹ کلب کے ہیں اور میں ملک کرکٹ کلب کے ہیں۔ مہربانی کر کے یہ زبیر ARY channel کو جتنا ہو سکے سبسکرائب کریں اور چینل کو فالو کریں۔ اس بچے کی محنت ہے، یہ آپ لوگوں کو وہ چیز دکھا رہا ہے جو 20 سالوں سے کرکٹ کی جدوجہد چل رہی ہے۔ یہ ہم دونوں کو، دو قوموں کے نظریے سے بچپن سے کھیل رہے ہیں، آج بھی انجوائے کر رہے ہیں۔ کوشش کریں، اس کو فالو کریں اور سبسکرائب کریں، ٹھیک ہے؟ شکریہ، اگلی ویڈیو پہ ملتے ہیں۔ اوکے۔